السلام علیکم۔ واجہ بتلاں یا رستے بہ ہیگر۔ ہیگر۔ یائیں گتا یا سوشی ہے۔ اسٹیلنگ یا گران کن رویں بہ الف سر بہ۔ گوشی کہ خدا مہربان انت۔ خدا کے ہاں دیر ہے، اندھیر نہیں۔ God's mill grinds slowly but surely. ہرے ہرے کاسگی پرے۔ ہرے ہرے کاسگی پرے۔ قطرہ قطرہ دریا بنتا ہے۔ Many little make a nickel. ہرے وراک چل انت و موکوئے مکسک۔ ہرے وراک چل انت و موکوئے وراک مکسک۔ گدا کیا جانے ادرک کا باؤ یا ادرک کا مزہ؟ گدا کیا جانے ادرک کا مزہ؟ What should a cow do with a نمج؟ ہر کس کہ دیما انت، واری گیگا انت۔ ہر کس کہ دیما انت، بہری گیگا انت۔ ہر کس کہ دیما انت، واری گیگا انت۔ جو پہلے آئے، سو پہلے پائے۔ The bird catch the worm. ہمودا ورے، ہمودا مری۔ ہمودا ورے، ہمودا مری۔ جس ڈالی پر بیٹھے، اسی کو نہ کاٹیے۔ Don't kick the ladder by which you climbed. ہر کس ءَ وتی دل ءَ لاپا انت، ہر کس ءَ وتی دل ءَ لاپا انت۔ قبر ءِ حال ءَ مردگ زانت۔ اپنے گھر کی سب باتیں خود ہی جانے۔ The owner of the house knows the best what is in it. ہر کس ءَ وتی عزت وت گون انت۔ ہر کسی کی عزت اسی کے اپنے ہاتھ میں ہے۔ Every man's honor is in his own keeping. ہر چیز گوں اللہ ءِ رضا بیت۔ سب خدا کی رضا سے ہوتا ہے۔ دو، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ Many reproaches God disposes. ہور کہ گوارگی نہ بیت، نامی گوریچ کنت۔ ہور کہ گوارگی نہ بیت، نامی گوریچ کنت۔ بگا کہ ناچ کنگی نہ بیت، گوشی زمین چوٹ انت۔ ناچ نہ جانے آنگن ٹیڑا۔ A bad workman quarrel with his tools. ہمت مردان مدد خدا۔ ہمت مردان مدد خدا۔ God helps those who help themselves. ہیل روت، عادت نہ روت۔ بری عادت کبھی نہیں جاتی۔ A fox changes its skin, but not its habit. Habit is second nature. ہر مرد و کار۔ ہتم کو ہتم ملے اور نیچ سے نیچ، پانی سے پانی ملے اور کیچ سے کیچ۔ ہتم کو ہتم ملے اور نیچ سے نیچ، پانی سے پانی ملے اور کیچ سے کیچ۔ Birds of feather always flock together. Likeness is the mother of love. ہر مرگ بال وت۔ ہر مرگ بال وت۔ ہر مرگ بال وت۔ ہر کوئی اپنا کام بہتر کر سکتا ہے۔ Every knows his work better. دیماتر رویں۔ ہدائے لٹ ءَ توار نہ، ہدائے لٹ ءَ توار نیست۔ ہدائے لٹ توار نہ کنت۔ خدا کی لاٹھی بے آواز ہے۔ The long arm of the Almighty makes no sound when it strikes. ہمودا ورے، ہمودا ریچے، ہمودا بور، ہمودا بری، ہمودا بور، ہمودا مری۔ جس کی گود میں بیٹھے، اس کی داڑھی نوچے۔ جس کی گود میں بیٹھے، اس کی داڑھی نوچے۔ جس تھالی میں کھائی، اسی میں چھید کرنا۔ Cast not dust into well that give your water. Bite the hand that feed you, that feeds you. ہشکیں گپ ءَ کار شر نہ بیت۔ خالی باتوں سے کام نہیں چلتا۔ Fine words butter no parsnip. ہر درد دوا ہست۔ ہر درد کی دوا ہے۔ Every sore has its salve. ہر چیزے وہدے بیت۔ ہر چیزے وہدے بیت۔ ہر چیز اپنے وقت پر اچھی ہے۔ Everything is good in the its season. ہشکیں نندگ ءُ ناہ ءِ گڈک کنگ۔ ہشکیں نندگ ءُ ناہ ءِ گڈک کنگ۔ Help and loaf is better than none. ہر کس وتی دل ءَ بادشاہے۔ ہر کس گوشیت من اوں بس۔ من مچار پکیری ءَ چنڈے، من مچار پکیری ءَ جنڈے شال ءِ تہا۔ من ءَ مچار پکیرے جنڈے شال ءِ تہا۔ من بادشاہے آں بلکہ وتی ہائل ءِ تہا۔ منتواراں واجہ۔ اپنے دل میں سب بادشاہ ہیں۔ My mind to me a kingdom is. خاموشی نیم رضا انت۔ خاموشی نیم رضا ہے۔ Silence mean consent. ہر کسی روچ کاینت۔ 12 برس کے بعد کوڑی کے دن بھی بڑھتے ہیں۔ Every dog has his day. ہچ کہ نہ بیت، راہی سگگ بیت۔ اللہ دے بندے سہے۔ اللہ دے بندے سہے۔ What cannot be cured, what cannot be cured must be endured. Endured, endured. ہمساہگ، ہم بے ساہگ۔ ہمساہگ، ہم بے ساہگ۔ ہمساہگ، ہم بے ساہگ۔ بھائی دور پڑوسی نیڑے۔ بھائی دور پڑوسی نیڑے۔ A neighbor is better than a brother at a distance. ہمساہگ بہتر از براتے کہ دور دوران انت۔ حرامیں زر نہ چلیت۔ حرامیں زر نہ چلیت، نہ جلیت۔ پاپی کا مال اکارت جائے۔ پاپی کا مال اکارت جائے۔ Evil gotten, evil spent. ہر جا کہ گونڈو ہست، آہودا شیطان انت۔ ہر جا کہ گونڈو ہست، آہودا شیطان ییت۔ جہاں بچے ہوں، وہاں شیطان کا کیا کام؟ ہر جا کہ گونڈو ہست، آہودا شیطان میت۔ منتوار واجہ۔ ہاں، بلے اگر تیار برازی نہیں یار۔ تا ہم دیوانتا حرف حیات، انشاءاللہ دگہ شپے دگہ حرفے بری چی بی؟ حرفے، حرفے ونت، حرف وے۔ دگہ شپے انشاءاللہ حرف وے وانی۔ حرف وے ہم بازینے ہا۔ حرف وے یکے واناں۔ وش اتنت عہدی نوبت و باریگ۔ وت سرا وت چاہے جناں، وت سرا، وتی سرا وت چاہے جنگ۔ چی گالریچے۔ جس شاخ پر بیٹھے اسی کو کاٹنا۔ وہد ءَ روگ ءَ مہل۔ وت گلا ءِ دپ پیماز ءِ بو ءَ کنت۔ وانین انشاءاللہ، وا ہم ٹوہیں دراجیں بتلے باز انت۔ منتواراں واجہ، پاکانہ سلام برسی۔